ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله. قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون۔ و آ بندگیا کننت ابید چہ اللہ ءَ ہنچیں چیزانی کہ آ نہ آیاں تاوان دات کننت و نہ فائدہ دات کننت۔ و گوشنت کہ اے مئے سفارش کنوک انت اللہ ءِ گورا۔ بگوش کہ زاناں شما اللہ ءَ سرپد کنگ لوٹ ئے چہ ہنچیں ہبریا کہ آ آئی ءَ نزانت، نہ آزمانانی تہا و نہ زمین ءِ تہا؟ پاک انت آ ذات و بلند و بالاتر انت چہ ہمایاں کہ آئی شریدار جوڑ کننت۔ بزاں ایدگراں اللہ پاک ءِ شریدار جوڑ کنگ و آیانی سفارش کنگ ءِ امید ءَ آیانی بندگی کنگ یک بے سریں چیزے و آئی ءَ ہچ بنے نیست۔ چہ ادا زانگ بیت اے ہبر کہ اللہ پاک ءَ شریدار ہست، حقیقتے بہ بتیں گڑا اللہ پاک ءَ المی ءَ آئی ءِ زانت بتگ ءَ، پرچا کہ ہچ چیز چہ آئی ءِ زانت ءَ ڈن نہ انت۔ بزاں مشرک گوں وتی اے شرک ءَ نعوذ باللہ اللہ ءِ علم و زانت ءِ تہا اے ہبر ءَ آرگا ہاں، اے اللہ ترا شریدار ہست بلے تو زانگا نہ ئے۔